بلوچستان کے شہر تربت میں NRSP national rural support programme کی جانب سے بریز کے تعاون سے 2 مہینے کا تربیتی پروگرام بروز منگل کو محکمہ سوشل ویلفیئر میں منعقد کیا گیا۔ پروگرام کے مہمان خصوصی NRSP کے ریجنل منیجر نبیل احمد تھے۔ اس موقع پر سوشل ویلفیئر کے ڈائریکٹر محمد عبدو، ڈپٹی ڈائریکٹر قدیر لقمان، NRSP کے پروگرام منیجر گل افروز بلوچ اور ریجنل منیجر نبیل احمد نے پروگرام سے خطاب کرتے ہوئے کہا کہ اس جدید دور میں وہ شخص اپنی زندگی میں آگے بڑھ سکتا ہے جنہوں نے جدید ٹیکنالوجی کی تربیت حاصل کی ہو۔ انہوں نے شرکا کو بتایا کہ آپ لوگوں کی خوش قسمتی ہے کہ کیچ کی بڑی آبادی میں آپ لوگوں کو یہ تربیت حاصل کرنے کا موقع ملا۔ NRSP خواتین کو بااختیار بنانے کے لیے دن رات کوشش کر رہی ہیں تاکہ خواتین بھی اس معاشرے میں اپنی خدمات سر انجام دے سکیں۔ اس موقع پر انہوں نے گدروشیا پوائنٹ سے گفتگو میں بتایا۔ 33 جنین اور جنکاں، ایشی ءِ مرچی کلوزنگ بیتا کہ آہاں ما سرٹیفکیٹ داتا اور آیاں ما ٹول کٹ داتا تانکہ دیما برواں وتی پدا اے پروگرام ءَ پدا ہمودا جاری بکناں تانکہ آیانی آمدنی ءِ توکا اضافہ بہ بی۔ اور اے کہ پروگرام اے ٹیکنیکل ووکیشنل اسکل ٹریننگ اے، NRSP district catch ءِ 29 یونین کونسل اور چاریں تحصیلانی توکا اے پروگرام کنگا ایں یورپین یونین ءِ تعاون ءَ کہ بریس پروگرام ءِ تحت ءَ۔ اور دنیگا تک ما 988 کہ یوتھ کہ استاں توکا جنک اور بچک ما ٹرینڈ کتا، ٹیکنیکل ووکیشنل اسکل ٹریننگ داتگاں، ساتھ ساتھ پدا آیاں ٹول کٹ بھی داتا کہ ٹریننگ کہ پارگ با، گڑا فوراً آ وتی ہما کارا اسٹارٹ کت بکناں، ہما کہ اسکل کہ شاں سکتگاں ٹریننگ ءِ دوران آیاں پدا یوٹیلائز بکناں اور آیانی آمدنی کہ استیں آ بہ بڑی تو وتی لوگ ءِ ہرچی کہ خرچے، چیزے ہستے آہاں پورا کت بکناں۔ NRSP ءِ کمک ءَ گوں مئے جاگہ، مئے ٹرینرز مئے بوتگاں، سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءِ، منی گوشگ ءِ مانا ءَ سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءِ بوتگاں و آئی ءِ مالی کمک کہ استیں NRSP ءَ کتا۔ اے اصل ءَ بریس پروگرام یک بہرے کہ مردم اندر ٹرین دیاں، ٹریننگ کناں، ایڈوانس ٹریننگ ءِ نیمگ ءَ رویں۔ ہما مردم کہ آہاں دست ہنر نے، ما آہاں گود دوچی، کمپیوٹر، یا کہ بیوٹیشن، یا کہ دستکاری، اے وڑیں چیز ہنر سکارنے۔ و ما اے پروگرام ءِ پارستہ مردماں ہم اے ہم حال دیگ لوٹاں کہ ما دگہ یک نوکیں کورس شروع کنگ ءَ، آئی ءَ را فرسٹ ایڈ گوشیں۔ 6 ماہ ٹریننگ، 6 ماہ کورس بی، لوگا گونڈوے کپی، سوچنی لگیتے یا دگہ انچیں گونڈے طبی مسئلے بی، آہانی گرودار واسطہ تاکہ فرسٹ ایڈ برسی یا تاکہ اسپتال جاگہ سر بباں۔ مرچی مراگش ءَ کستیں ما نبیل صاحب ہمدا بوتا، ریجنل منیجر NRSP madam گل افروز صاحبہ، مئے ڈپارٹمنٹ ءِ عبدو صاحب بوتا، مئے عبدالعزیز صاحب بوتا یا میڈم زینب بوتا۔ مئے درستانی مئے نیت و مئے ارادہ و مئے عمل ہمیش ایں کہ ما اے مردماناں ٹریننگ بدییں تاکہ وتی مدد ءَ وت کت بکناں۔ پرچا انوگیں زمانگ ءَ گورنمنٹ کہ استیں درائیں مردماں را ملازمت دات نہ کن۔ و مئے کرا دگہ چشیں کمپنیز و چشیں تھرڈ سیکٹر نے کہ آ مردماناں مالی کمک کت بکناں یا کار بکناں، آناں معاوضہ برسی۔ مئے ٹریننگ بوتا 2 ماہ و 15 روچ، ما باز سکتا، قریشی کار، دبکا و موکش، ملتانی ما باز سکتا۔ منت واراں NRSP ءَ گوں NRSP team ءَ، سر ناصر ءَ، میڈم ناہدہ ءَ، میڈم گل ءَ کہ آہاں مارا ٹائم داتا، کار سکارینتگاں۔ ما باز وشیں کہ ما اے کار سکتگاں۔ آخر میں NRS catch کے ریجنل منیجر نبیل احمد نے کہا کہ تربیت اور تعلیم کے ذریعے کمیونٹی کو بااختیار بنانا یہ نیشنل رورل سپورٹ پروگرام اور بریس کا بنیادی مقصد ہے۔ لوگوں کو ہنرمند بنانے کے لیے اپنا کردار ادا کرتے رہیں گے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔